هاء هاء وهي هاء، من ۾ محبوبن جي. جيرا جوش جلايا، بکين ٻري باهه. پسو مچ مٿاهه، جي ويساهه نه وسهو. رهبر لطيف، سهڻو لطيف چئي ٿو، من جي اندر، من ۾، اندر ۾ محبوبن جي لاء سڪ ۽ محبت واري آهه دانهن جاري آهي. هئي هئي وهي هاء. سڪ واري آهه وهي هاء، سڪ واري جيڪا آهه آهي اها وهي پئي، جاري و ساري آهي، من جي اندر محبوبن جي لاء، جيرا جوش جلايا، جيرا انگلش ۾ ليور چئبو آهي. سائين چئي ٿو، جيرا جوش جلايا عشق جي غلبي، جوش، محبت جي آتش جيرا جلائي ڇڏيا، بڪين ٻري باهه، بڪين ۾ باهه پئي ٿي ٻري. جيڪڏهن اوهان کي ويساهه نه ٿو اچي، جيڪڏهن توهان انهيء شيء تي يقين نه ٿا ڪيو ته پوء اچو، پسو مچ مٿاء جي ويساهه نه وسهو. جيڪڏهن توهان کي ويساهه نه ٿو اچي، اچو اچي پنهنجي مشاهدي سان اها شيء ڏسو جيڪا منهنجي اندر ۾ آهي. جيڪي جيرا جوش جلايا آهن، بکين ۾ باهه ٻري پئي، اهو منهنجو ظاهر توهان کي منهنجي اندر جي ڪيفيت سمجهائي ڇڏيندو. توهان اچو، اچي مٿان بيهي منهنجي حالت ڏسو، توهان کي اهو يقين اچي ويندو ته مون سان جوش عشق، محبوبن جي محبت جي ڪري جيڪا اندروني ڪيفيت آهي، انهي جي ڪري ظاهري حالت ڏسي توهان کي يقين اچي ويندو، جيڪڏهن ڳالهين تي توهان کي يقين نٿو اچي، جيئي رهبر لطيف.